اور الحمدللہ ڈاکٹر بݨدے پن۔ اے اتھاؤں ابتدائی تعلیم اتھاؤں حاصل کر کے ڳئے ہن، بھٹہ غلام علی دے وچوں، جتھوں اساں پڑھیوں۔ تے انہیں کنوں انہیں دے ایکسپیرینسز پچھسوں، انہیں دے کیا ایکسپیرینسز ہن۔ ہݨ اے ہک آدمی ہوئے نا، اتھیں مسلسل مستقل رہندا پئے، او نہیں چیزیں کوں مطلب ݙیکھ سڳدا، آبزرو کر سڳدا۔ اے چائنا ڳئے ہن، اتھاں ہک علیحدہ سوسائٹی ݙٹھی نے، اتھوں دی ترقی ݙٹھی نے۔ میکوں غالب امکان ہے کہ انہیں کوں اے ہݨ ہاں تے نہ پندے ہوسن علاقے، ایریاز، لیکن ولا وی اے انہیں دا میں رائٹ سمجھینداں کہ وکھری ڳالھ دے پلیٹ فارم توں اپݨی کوئی ڳالھ ہووے نوجوانیں متعلق، او کر سڳدن۔ کاشف خان، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کمال محبتاں تے مہربانی، تساں اتھاں آئے وے، ساݙے علاقے کوں وزٹ کیتے وے۔ اے جیڑھا ساݙا سکول ہے، ابتدائی تعلیم میں بے شک اتھیں حاصل کیتی ہے۔ چار پنج جماعتاں پڑھیوں، بعد اڳوں تے نکل ڳیوں۔ اوندے بعد المختصر ڄلوں پئے چائنا۔ میں چائنا دی ترقی ݙیکھ آیاں۔ میں ایہو کجھ آکھݨ چاہساں، ساݙے اہل علاقہ جھنگ آلے رہندے پئے۔ کوئی سہولیات کائنی، روڈ صحیح کائنی، پاݨی دے مسائل ہن، بجلی دے مسائل ہن، تعلیم نارمل ہے، ہائی سکول ہووݨا چاہیدا ہا، ٻچیں دی تعلیم واسطے ہی سکول ہووݨا چاہیدا ہا۔ بنیادی سہولت جیویں ہسپتال تھی ویندے، دیہی مرکز تھی ویندے، او تک کائنی۔ چلو او نہ ہووے، روڈ تاں ہووے۔ سب توں وݙا المیہ اے وے اسحاق خان کہ روڈ ہی کائنی۔ اوندے علاوہ اگر بندہ کوئی کال مارے، کوئی وسوں تے نکل آوے، کہیں سواری کائنی، نیٹ ورک کائنی، ساݙے علاقے اچ کوئی ٹاور ہے کائنا۔ اگر وائی فائی وی ٹنگیسو تے اپݨا جھڳے دے اتوں سگنل اوہی ہک پکڑیسی، لحظہ چلسی، ولا غائب ہوسن۔ مطلب اے بیسک تے بنیادی سہولتاں جتھاں نہ ہوون، او ایویں سمجھو جنگل ہے، اتھوں دی رہائش رہݨ سہݨ کہیں کم دا کائنی۔ اتھاں ذلالت ہے، لیکن علاقہ ہے، محبت ہے، پیار ہے، گھر ہے، اتھاں بندہ پچھیں بھوڳی پیا رہندے۔ المختصر ایہو کجھ آکھݨ چاہسوں اساں۔ نوجوانیں کوں کوئی میسج ݙیو چا، تساں جیویں پڑھݨ ڳئے ہو ماشاءاللہ۔ نوجوانیں کوں ایہو میسج ݙیسوں کہ اگر سہولت تہاکوں نہیں پئی ملدی، سوشل پلیٹ فارم تے ٹک ٹاک تے چھڑا پوزا پنگا نہ کرو، آواز اٹھاؤ۔ ابا اے سہولت کائنی، اے بھی چیز کائنی۔ او تساں کریندے نہیں وے، ولیاں جاں ستھݨی لڳ ڳیاں، پوزا پنگا لڳ ڳیا، پچھوں ساؤنڈ لڳ ڳیا، او ہک غلط ڳالھ ہے۔ تساں علاقے کوں کم از کم اجاگر کرو، اگر ݙو چار جماعتاں پڑھے پیو، اگر علاقے دی ترقی ݙیکھݨ چاہندو، اگر علاقے ایویں تساں پئے رہسو تے ایویں جنگل ہی رہ ویسو، جے تک آواز نہ اٹھیسو۔ آواز اپݨے حق دی ضرور اٹھاؤ۔ صحیح ہے۔ تساں اتھاؤں دے مقامی ہی وے۔ جی ہاں سر۔ میں ݙیہدا رہیا ہاں اور پذیرائی کریساں ایں ڳالھ دی کہ سوشل میڈیا تے ایݙو اوݙو مختلف پلیٹ فارم دے اتے حق ادا کرݨ، اپݨے علاقے دے مسائل میں ݙیہدا رہیا ہاں، ڈسکس کیتی کرو۔ ساکوں مین مسائل تاں ݙس ڳئے کاشف بھائی۔ تساݙے ذہن وچ کوئی آندا پیا ہووے کہ کیا مطلب بنیادی چیزاں تساں سمجھدے ہو ہووݨیاں چاہیدیاں؟ ممتاز بھائی، میں المختصر ہک ڳالھ کرݨ چاہنداں۔ اے درخواست جمال خان ہے۔ اے سرداریں دے ݙاݙے دے ناں تے، نواب جمال خان دے ناں دے اتے ایں درخواست دا ناں رکھیا ڳئے۔ اے جب تک درخواست جمال خان رہ ویسی، انہاں دے ݙاݙے دا ناں رہ ویسی۔ انہاں کوں کوشش کرݨی چاہیدی ہے۔ کیوں آکھوں مزاری کوں، کہیں ٻئے کوں، اے سردار کوشش کرن۔ اے انہاں دا گھر ہے۔ اے انہاں دا گھر ہے سر، اے انہاں دے باپ ݙاݙے دے ناں دے اتے وے۔ ہوں ساکوں ݙکھاون، او ٻی جاہ پیرس بݨی پئی، او ٻی جاہ ساݙے کہیں کم دی کائنی۔ اتھاؤں دے ہی ہوں، ساکوں اتھاؤں دا ݙکھاؤ۔ بھلی اے اساں فلانا کم کیتے، اے ٻا کم کیتے۔ اور جیویں تساں ݙسیندے ٻیٹھو، اتھاں بالکل او انتہائی، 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 اے اساں جنگل ہی رہندے پئے ہیں۔ کہیں قسم دی کوئی اساکوں ٻیا دے ٻیا جنازے دی اطلاع ݙیوݨ واسطے موٹر سائیکل تے، بائیک تے ونڄݨا پوندے اتھاں۔ ایہو تلا سہولت کائنی، بھلے کال کر تے کہیں کوں ݙس سڳوں۔ باقی سوشل میڈیا تہاکوں آپ کوں تے اوہی ایویں وایا فایا اتے ٹنگو تے ہے، نہ تے کائے نہیں۔ اچھا، میکوں جیڑھی ڳالھ سب کنے زیادہ بری لڳی ہے، او اے کہ ہک اتھاں لڑکیں دی تعلیم دے واسطے سکول کائنی۔ سر، اے ہݨ جیڑھی عمارت ہے سامݨے۔ علم وچ آیا کہ منظور تھیا، اپروو تھیا، لیکن ایکوں اڳوں تے نہیں کم کیتا ڳیا۔ بالآخر اونکوں میݙا خیال ہے ختم کر کے تے ہݨ ہی، سارے پورے درخواست جمال خان دا میں اوور آل جائزہ چاتے، ہک ہائی سکول میاں پھیرو، ہک ہائی سکول بکھروا۔ یار ظلم ہے، اوندے درخواست جمال خان درمیانی ہے، غربی ہے، غربی ݙو ہے، جنوبی ہے، جنوبی ہے۔ سارے اتنا مواضعات ہن، ظلم۔ اے 82 دا سکول ہے سر جی، 1982 ہے۔ اڄاں تک اے ہائی سکول نہیں بݨ سڳیا۔ ایندی تعداد ݙیکھو، اتھاں کہیں تساں آؤ، اتنا تعداد پوری ہے ہر حوالے نال، لیکن کیا ہے، پر او اتھاں تعلیم شعور ہووے ہی نہ، کوئی آواز ہی نہ اٹھا سڳے، صرف ایہا وجہ ہے پچھوں تے کرݨ دی۔ اچھا، اتھاں جیڑھے وݙے وݙیرے ہوسن، پولیٹیکل فگرز، انہاں نال ڳالھ تھیندی تے ہوسی تہاݙی، او کیا آہدن؟ مطلب کیڑھے، ہݨ تساں ݙسیندے پیو ایندے جیڑھے ریکوائرمنٹس ہن، او وی پورے ہن۔ سر، بالکل پورے یا کجھ ہووے، رقبے دا کوئی ایشو کائنی۔ کجھ کائنی سر۔ کیوں نہیں ولا اپ گریڈیشن تھیندی یا ایشو کیا ہے؟ بس سر جی، اتھوں والے لوگ ہن نا جیڑھے گودے ہن، وݙیرے ہن، ساݙی، او آہدن سی، او جیلے اندے نا ووٹاں والا، ساݙی یار پڳ دی پارت، پڳ دی پارت ہے، کوئی ایہو تے کرو۔ کل سرداریں کوں آکھو ہی سی، صرف آکھݨ دی جرات ہی کائنی انہاں دے وچ، آواز ہی نہیں اٹھا سڳدے۔ جیڑھے آواز نہیں اٹھا سڳدے سر، پچھے او کم کیویں تھیسن؟ او تاں نہ تھیسن۔ اتھاں ہک میں تہاکوں آکھیا، او گودے گیری والا، مائی بھوتار والا سسٹم چلدا پئے اور اے چلدا ہی رہسی، میݙا اندازہ۔ لیکن میں ہݨ یوتھ کوں چنڳا بھلا کنٹرول کیتی پیاں، یوتھ آواز ہی اٹھیندی پئی ہے، نال وی ہن۔ انہیں نے اڳلے ݙیہاڑے میں ایہا پیغام ہی ݙتے، میں کہیا یار ایں پھیرا بھل تھئی، اللہ کریسی ولا نہ تھیسی انشاءاللہ۔ شاید نا، اتھوں کوئی بنیادی مرکز صحت، سہولیات، میرے خیال ہے ہک بکھر واہ ہے۔ بکھر واہ ہے۔ سر جی، بکھر واہ ہے، قادر آباد ہے یا اتھاں او ضلع راجن پور وچ سمجھوں ہے، ٻدھیں والا، ولا ہی پہنچ پر ہے۔ کتنی ہوسی تقریباً؟ بکھر واہ سر جی ہوسی تقریباً 14-15 کلومیٹر۔ 14-15 کلومیٹر۔ زیادہ ہوسی۔ ہݨ 14-15 کلومیٹر اس قسم دے روڈ ہوون جتھاں۔ اے جے روڈ ہوون۔ اتھوں ولا مریض مریا سمجھو۔ رستہ ہی مر ڳئے۔ جی۔ رستہ ہی مر ڳئے۔ قادر آباد توں میرا خیال ہے بکھر واہ نہیں ڈھیر۔ او ٻہوں زیادہ پرے نے، ٻہوں پرے نے۔ صحیح۔ ولا اتھوں دی زمین دی ہے تے اس قسم دی ہے، ہک ݙینہہ بارش تھی ہوئی ہے۔ سر، ولا تے چھی ݙیہاڑے نکل نہیں وے سڳدے۔ ہفتہ تساں کݙے موومنٹ نہیں کر سڳدے۔ بالکل نہیں۔ صحیح ڳالھ۔ اے پنج چھی مواضعات ہن، اتھاں زمیناں ٹوٹل ہن دیاں۔ ہݨ او سیل آؤٹ کر ڳئن، ٻہوں سارا لوکل لوگ جیڑھے انہوں گھن ڳئن، آباد کاری تھی ڳئی ہے۔ لیکن میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ اے روڈ بݨی پئی ہے۔ اے بیسیکلی اے انہیں اپݨے زمینیں دی جیڑھی ہے نا بارڈر دے طور دے اتے بݨایا ہن۔ اے ہے فلڈڈ ایریا، اتھاں آندا فلڈ دا پاݨی۔ انہیں ہیکوں کور کرݨ واسطے اپݨے زمینیں کوں نا بیسیکلی اے بند دے اتے ولا روڈ بݨوا ݙتے ہن، تاکہ ساݙیاں جیڑھیاں اے زمیناں ہن، کھیت ہن، اے جیڑھے ہن سیف تھی ونڄن۔ ہݨ اے روڈ پتہ نہیں کݙاں بݨیا ہن، انہاں دی حالت کائنی رہ ڳئی، مٹی دے وچ پوریج ڳئے ہن، ختم تھی ڳئے ہن، انہاں کوں ولا کہیں کائنی جوڑیا بݨایا۔ اوندا ہک ریزن ہے۔ اے روڈ پتہ نہیں کݙاں بݨیا ہن، انہاں کوں ترٹ ڳئے ہن، بھڄ ڳئے ہن، ختم تھی ڳئے ہن، لوکاں کوں سفری مشکلات دا سامݨا ہے۔ میں تہاکوں پہلے ہی ݙکھلا آیا کہ کیویں انہاں دی گزر بسر تھیندی ہے۔ ہݨ انہیں لوکیں کوں پیشنٹ نیوݨے اپݨا ہاسپٹل یا ٻیا کچھ کرݨے، انہاں کوں ذرائع انہیں دے آمد و رفت دے بالکل بیکار ہن، 8، 8، 10، 10 ݙینہہ ہک ݙینہہ ونڄ نہیں سڳدے بیچارے۔ ول ریزن ایندا اے ہے اتھاں دی عدم توجہی دی۔ پہلے اے جیڑھیاں زمیناں ہوندیاں ہن ساریاں اے او سردار لوگ اپݨا آپ کاشت کریندے ہن۔ اتھاں انہیں دی سپرویژن نہیں ہوندی ہے، اتھاں آ کے سارا کم کار آپ ݙیہدے ہن، سنبھلیندے ہن۔ ہݨ اتھوں سردار صاحب مݙیاں پٹ ڳئن آپ۔ اکثر زمیناں جیویں میں تہاکوں ݙسے سیل آؤٹ کر ڳئن۔ کوئی بچیاں پئن تاں او اتھاں دے مقامی لوکیں کوں مٹے دے اتے ݙے ݙتے نے۔ مطلب انہیں کنے پیسے طے کر گھدے، سال دا اتنا گھنسوں فی ایکڑ۔ او ہݨ لوگ اتھاں اوہے رہندن، آپ کوئی کائنی اتھاں۔ لہذا اتھوں علاقے دی کوئی وی محرومی ہے، اوندے تے کہیں دی توجہ ہی واسطے کائنی۔ شروع دے وچ اے روڈز بݨین، بجلیاں وی آندیاں نے، اپݨی ضرورت دے تحت آندیاں نے۔ اتھاں سارے کم کار تھئے ہن، جیویں تہاکوں ݙسیسے 15 سال تھی ڳئن، 16 سال تھی ڳئن، روڈ بݨیا، اوندی اے حالت تھی ڳئی، ایکوں ولا کہیں نہیں ݙٹھا، کہیں نہیں سنبھالیا، کہیں کائنی پچھا۔ ہݨ لوگ کیویں پئے گزریندن، اے انہاں the issue کائنی۔ اے جیڑھے ویلے تک اتھائیں ہن، چھوٹے موٹے کم کیتے نے۔ ہݨ جیڑھا ہے نا، ایویں سمجھو کہ ترقی دی رفتار رک ڳئی ہے، خان جو ڳئن، سارا سب کجھ اپݨا ختم کیتی ڳئن۔ میݙے نال ہن اتھاؤ دے رہائشی واسی طالب حسین خان۔ تے مطلب جیڑھے لوگ اتھیں پراپرلی رہندن، او اتھوں دے مسائل کوں بخوبی واقف ہن۔ مسئلے ہر کہیں دے ہن پئے، ایں بھرا کنوں وی پچھدوں کہ انہیں کوں کینجھے کینجھے مسئلے ہن۔ ایسی مین تہاݙے کوئی مسئلے جیڑھے ہوون؟ مین مسئلہ بھائی جان اے ہے، ہک تے سکول کائنی، ٹھیک ہے۔ نہ پرائمری ہے، نہ گرلز ہے۔ ݙوجھا مین مسئلہ اے ہے، اساݙے علاقے دے وچ اے زیر زمین پاݨی جیڑھا ہے، کوڑا ہے۔ اوندا کوئی ایہو جہاں مسئلہ حکومت، کوئی اتھوں دے عوامی نمائندے کہیں نہیں کوئی کیتا۔ اچھا، ہݨ اے جیڑھے ویلے تساں اے پاݨی، ایہو نہر کھالے دا استعمال کریندو، جی، جی۔ جیڑھے ویلے بند تھی ویندی ہوسی نہر، ولا مشکل تھیندی؟ ہاں، مشکل ہے۔ ساݙے جیڑھے ہن تلایاں بݨیاں ہویاں ہن۔ ہاں۔ او اتھاں جانور ہی پیندے پئن، اساں وی اوہو پیندے پیوں۔ صحیح۔ کوئی ایہو جہاں نظام کائنی، نال میٹھا کائنی جو بندہ اتھوں بھر کے استعمال کرے۔ او پریں پریں اتھوں کنے اساکوں نہیں او تھی سڳدا۔ بارش دے وچ ٻہوں تنگ تھیندوں، کݙاں او پاݨی بھرݨ واسطے۔ روڈ سڑکیں دے حالات آپ ݙٹھی کھڑو، نہ روڈ ہے نہ سڑک ہے۔ پتہ ہے 2000 بݨیا ہا روڈ، ہاں۔ اوہی بݨیا ات واسطے ہا، لغاریاں سرداریں اے پاݨی دا دفاع کیتا ہا۔ جی، جی۔ فلڈ آندا ہا، ہوندا دفاع کیتے نے، او ہݨ ترٹ پھٹ ڳئے، کہیں نہیں ݙٹھا، کہیں نہیں توجہ ݙتی۔ صحیح۔ ول میݙا سئیاں، نہ اتھاں سکول ہے، نہ تعلیم ہے۔ ساݙے چھوٹے چھوٹے ٻچے اتھوں کنے تقریباً 7 کلومیٹر، 8 کلومیٹر داجل، ہاں۔ اتھاں پڑھݨ ویندن۔ نہ اتھاں سکول ہے، نہ جیڑھا ہے کوئی نظام ہے۔ اساں ایویں جیڑھا ہے اچھا، ایویں اتھاں میں نوٹ کیتے کہ مطلب سیاحت دی کوئی سہولت تہاکوں دستیاب کائنی، کوئی ہسپتال ہک قادر آباد ہے، میرا خیال ٻیا بکھر واہ ہے۔ بکھر واہ ہے۔ یا داجل ونڄو۔ یا داجل ونڄو، یا قادر آباد ونڄو، یا ڄام پور ونڄو، نہ جیڑھا ہے جانوریں دی کوئی ہسپتال ہے، نہ انسانیں دی ہسپتال ہے۔ صحیح۔ ایویں جیڑھا ہے، ایویں ہر کوئی عذاب کھاندا پئے، بس زندگی ہے، وݙے بھگتا ڳئے، اساں ایویں بھگتیندے پیوں، بھگتا ویسوں۔ ہݨ مطلب ارباب اختیار کوں سوچݨ شیم فل ڳالھ ہے کہ مطلب 2024 دے وچ یار لوگیں کوں راہ رستے دا مسئلہ ہوئے، پیوݨ دے پاݨی دا مسئلہ ہوئے، سکول ٻال نہ ونڄ سڳدے ہوون۔ اے چھوٹے ٻال کوں مطلب 5-7 کلومیٹر ٹریول کر کے اونکوں سکول ونڄݨا پوے۔ ہݨ انہیں روڈیں دے اتے، انہیں سڑکیں دے اتے، انہیں حالات دے وچ کوئی بندے کوں اللہ معافی ݙے ایمرجنسی تھی ونڄے، ات جیلے 10 10، 15 15، 20 20 کلومیٹر دور دور مراکز صحت تک پہنچدے، اتھے تاں فوت تھی ویندے۔ صحیح۔ انہیں چیزیں دے اتے غور کرݨا چاہیدا حکومت کوں۔ اتھاں میکوں ݙسے نے کہ تہاݙے پاسے ٹیلی فون سروس ہی کوئی خاص کائنی۔ کوئی نہیں سئیں، کوئی سروس کائنی، کوئی نیٹ ورک کائنی۔ او ایویں دیواریں تے چڑھ تے ضرورت پوندی ہے، دیواریں تے چڑھ یا کوئی اچی جاہ تے ونڄ کرے کوئی کال کرے نوں، رابطہ کہیں نال تھیندے۔ نہ تاں کوئی جیڑھا ہے کوئی رابطہ کائنی، کہیں نال کوئی او کائنی۔ او اے بجلی دی لائن ݙیکھو تساں، اے ݙو تاریں تے چلدی پئی ہے، ݙو تاراں ہن۔ ٹھیک ہے۔ لیکن ہݨ اے اڄ تک کہیں نہیں اینڈو توجہ ݙتی، نہ کہیں اینکوں جیڑھا ہے ریپیئر کیتے، نہ کوئی بݨایا جوڑے۔ مطلب اے تھری فیس نہیں ہے، تے کوئی خاص کم نہیں تھی سڳدا، اے سوجھلا موجھلا۔ جی، جی، ایویں بس گزار۔ بارش تھیندی پئی ہے، تونسے یا جیڑھا ڈی جی خان، بجلی ساری بند تھیندی پئی ہے۔ بھلا ݙسیندن کہ کئی کئی ݙینہوار نہیں ولدی۔ جی، جی، بالکل ایویں وے۔ اٹھ اٹھ ݙینہوار، ولا او اپݨی مدد دے آپ۔ اچھا جی۔ او اونکوں جیڑھا ہے بݨایا، جوڑایا تاں ان چلائے۔